صاحب ءِ سنگتیں، کنٹرولر منیر صاحب ءِ کولیگ ایں، بلے ساری سیکرٹری منیر صاحب۔ کنٹرولر سابق کنٹرولر ایں۔ یکے گونڈوانی ذہن ءَ ہم بلکہ ہمے گپ کیت یار پت مارا سپورٹ کن، ما ایشانا فیڈرل بورڈ ءَ کتگ کہ اودا منی پجاروک نے۔ ایشی چہ باوجود اے شر جستیں رزلٹ آرگا۔ ما ہمے ایگزام ءِ دوران ءَ یقین بزان، اے گونڈو شپ ءِ 2 ءَ 3 ءَ ما واب ءَ برے برے واب ءَ سیرا جنیں، بست کنیں چاریں گونڈو وانشتگاں وانگا۔ اے انو صوبہ رواں کالج ءَ، کالج ءَ کاہاں چنڈ نان جلدی جلدی وراں، پدا رواں اکیڈمی ءَ۔ اکیڈمی ءَ پیدل رواں، کالج ءَ ہم پیدل رواں، اکیڈمی ءَ ہم پیدل رواں، اور اے پدا کاہاں مغرب ءَ چہ پد سر باں، چنڈے نان وراں، پدا وتی نو سیلف اسٹڈی شن شروع ایں۔ نو ما ای خاطرا منی وڑیں پت تو باز ایں نا۔ منی وڑیں مطلب ڈائریکٹر ایجوکیشن ءِ 20 گریڈ آفیسر مچ ایں۔ بلے آہانی چکاں ہچو ایفرٹ نہ کتا، وتی پتارا ہچو جسیں پراؤڈ محسوس نہ کنائینتا۔ ما ہمے خاطرا ما ایشی توکا ایگزیجریشن ہچ نہ، ما گوشیں ایشانی وتی ایفرٹس ایں۔ اور منی درستیں گونڈو ماشاءاللہ گیش چہ گیش وانا وتی ٹائم ءَ وانگ ءِ سرا وتی دیگا ہاں۔ باز جوان۔ انچو کہ ما وتی منی آبزرویشن ما شمارا ہوں گندگا اور تئی آ گونڈو ہوں دیستا۔ بلے منا شما اگہ پیمائش بیتی، منی آبزرویشن ہمش کہ من گوشاں 70% اشانی کردار، 30 تئیگی۔ اے منی پیمائش ایں۔ آئی بنیاد ءَ کہ منی وتی نو ہائپوتھسس جوڑ بی نا، پرچہ کہ ما اشانی وتی کمٹمنٹ ہم گندگاں۔ پرچہ کہ تو تئی کمٹمنٹ ہمستیں کہ تو وتی لوگ ءِ توکا ماحول جوڑ کتا، یا شریں ادارہ ایڈمیشن کتا، یا سپرویژن رہنمائی کنگا ئے، تئی وتی کردار ہستیں۔ اگر 40% کنے، بلے 30%، بلے 60% اشانی وتی کمٹمنٹ ہستیں گوں۔ پرچہ کہ تو آئی زور گوشتگ نہ کنگا ئے کہ بوان، بلے آ وت وانگا ئے یا وتی شریں پوزیشن ءَ آگا ئے، تو اے بابت ءَ الم ءَ جیڑگیں۔ جی شرفدار، لازم من ساری ءَ گوشت کہ درستانی کردار بوت کن، باید مات پت ءِ مستریں کردار بوت کن۔ مات پت ءِ کردار بوت کن، چکانی ذمہ واری بوت کن، بلے ماحول پیدا کنگ ہم مات پت ءِ ذمہ واری انت کہ لوگ ءِ توکا انچیں ماحولے جوڑ بکن، وانگی حوالہ یا اسکول ءَ یا کالجاں کہ چک وانگاں، اودا روگ و آہگ یا ہوم ورکسان کنگ و فیڈ بیک گرگ و چکاں گوں نزیک و ہوار بوگ و آہانی گپ و حیالاں دوست بوگ، تو اے دراہیں چیز، یک فونے بچارے کہ پول پول۔ السلام علیکم پی ٹی بولان۔ وعلیکم السلام۔ جی واجہ وش اتکے مراگش ءَ، تئی نام ءَ، وتی نام ءَ بگوش کجا ہند ءَ گپ ءَ ئے؟ وش نام بات ئے، منی نام حق نواز کوئٹہ۔ حق نواز چہ کجا گپ ءَ ئے؟ کزدار ءَ؟ کوئٹہ، کوئٹہ۔ کوئٹہ، چے گوشے حق نواز؟ باریں موضوع پت ءِ زاگ انت چے؟ ہاؤ۔ ما گوشگ لوٹاں کہ شہ وانگ ءَ دیم۔ اے کہ وانگ ءَ ضروری ءَ سمجھن۔ جی۔ شیشی دے نام معلوم۔ جی۔ اے چیز اسلام ءِ تہا اولی انت نا۔ ہاں۔ وانگ دا کار مچ۔ بہرحال ہر کا وتی پسا دو جی۔ جی واجہ تئی توار نیاہگائیں، تئی مہربانی کہ تو تئی حال دیما شکو۔ جی شرفدار، ما چو بحث تران کنگائیں کہ بھئی، ذمہ واری درستانی بوت کن، مات پتے ہم بوت کن، چکانی مستریں ذمہ واری، بلے ذمہ داری یا کمٹمنٹ زور پیدا کن نہ بی۔ تو انچیں حالات جوڑ کنے کہ آئی پیدا کنگ ءِ سبب جوڑ بو۔ تو حالات ہمیش کہ ماحول ایں، اور شریں اسکول ایں، اور وت کم و باز جذبہ دارگی ایں۔ تو اے درائیں چیز یک جاگہ باں تو اے پدا دیما رواں چکانی حوالہ۔ یک وتی کمٹمنٹ ممکن زیادہ ایں کہ چکانی وتی یک جذبہ بہ بی۔ بلے جذبہ بائی نیچر پیدا بوت کن، ماحول ذریعہ پیدا بوت کن، اے درائیں چیز وتی جاگہ الما مارا چارگی ہم۔ نلتب تئی نیمگا رویں، بلکہ بسما بکن گپ جن۔ بسما تو وتی وانگ ءِ حوالہ تو گپا ات، اے تئی دزگواراں یا کہ لوگ ءِ توکا شمئے وانگ ءِ ڈیوریشن چی ایں؟ وتی ہوم ورکاں چہ حساب ءَ کنے، جنرل کتاب ہم وانے، او تو تاکہ مئے شرفدار اشکنوکاں کمو سرپدی دے۔ جی سر، روٹین ہمیشی کہ صبح سر 7 بجے ٹائم ءَ ما رواں کالج ءَ، پاک ترک معارف مئے کالج ایں۔ اود کالج ءَ چہ پدا ہمے مطلب یک بک نہ ایں۔ ما چونکہ فیڈرل بورڈ ءَ ما وانگا ہاں، گڑا اود مئے ایس ایل او بیس سسٹم ایں کہ مطلب یک بک ءَ چہ مارا نہ وانینا۔ درائیں صوبہانی بک ءِ توکا چہ مارا وانینا، پنچے بکاں کمبائن کر کے ٹیچر مئے لیکچر ءَ پریپیئر کنا۔ آئی بعد آ انفارمیشن حاصل کنگ ءَ بعد 2 بجے ٹائم ءَ ما واپس لوگا کاہاں اور پدا لنچ کناں، پدا 3 بجے ٹائم ءَ واپس رواں اکیڈمی، اکیڈمی جوائن کتا ما۔ پدا اکیڈمی تو وتی ٹیکسٹ بک ءَ وانے، ہمے کورس ءِ گا؟ جی، کورس ءِ بک ءَ ما واناں۔ ہمائی مطلب دوبارہ ریویژن بھی ہمیشہ یا بر کالج وانے۔ ہما کہ ہما پیپر تی اسکور کم ایں یا مشکل ایں، ہمائی وانے؟ سائنس سبجیکٹ سر۔ Science subject. Physics, chemistry, bio. Academy وانا 3:40 ءَ چہ 7 ءَ مئے کلاسز ڈیوریشن ایں۔ پدا 7 بجہ ما واپس لوگا کاہاں، پدا سیلف اسٹڈی کناں، جو اسکول اسائنمنٹس آں، اسکول ہوم ورکس آں، آں کمپلیٹ کناں۔ جی، باز جوان۔ جی شرف دار، لازم اے وتی جاگہ میں شیڈیول جوڑ کنگ، اے ہم پلس پوائنٹ ایں کہ درائیں معاملات دیما اتکگ ہم چارگ بوتگ۔ تو اے بابت الما جیڑگ۔ ڈاکٹر الطاف، انچو کہ تئی وانگ ءِ طریقہ کار چون بوتا او تو وتی گوں میڈیکل شعبہ، انچو کہ تئی اے گوار ہم ڈاکٹری ءِ شوق داری اور دومی صدف ءَ دارگ ایں۔ اے ما منیر صاحب ءِ سوال ہم رندا کناں، بلے تو بگوش کہ تو وتی وانگ ءِ بابت ءَ، وتی میڈیکل ءَ چچو کمٹمنٹ بوتا یا کہ پشیمانی بوتا نہ بوتا یا شوق ءِ گوں شتگ، اے بابت ءَ سرپد بہ۔ نہ سر، بس وانگ ءَ منی خیال ءَ کہ تو میڈیکل ءَ بے، انجینئرنگ ءَ بے، یا دگہ یک شعبے ءَ بے، مطلب ہر جاگہ ترا ٹائم کشی۔ ٹائم کشی۔ بلے لہتیں شعبہ ہستاں کہ مردم شوق نیست، انچو کہ بس ما انو گوشیں کہ من ڈاکٹر باں۔ تو لازم یک چیزی بایولوجی سبجیکٹ ءَ یا چی یک شوقے ڈیولپ بوتا۔ جی۔ جی ہاں، بالکل، بالکل۔ خاص کر مطلب تو اگر میڈیکل فیلڈ ءِ گپ ءَ بکنے، اودا مطلب ترا ایڈیشنل آورس لوٹی، گڑا مئے و خیر ہمے بوتا کہ مطلب صبح ما 8 ءَ چہ 11 بیتگیں وتی میڈیکل کالج ءِ کلاسز گتا۔ پدا 11 چہ 2 ما شتگیں ہاسپٹل سائیڈ ءَ، مطلب کلینیکل ما وتی پریکٹس وغیرہ کتا اودا۔ پدا اتکگیں مطلب کمرہ ءَ، پدا مطلب 3، 4 بجے ٹائم کہ بوتا، مطلب بیگاہ کہ ٹائم بوتا، پدا زرتگاں وتی کتاب ءَ شتگیں لائبریری ءَ۔ و ہمودا مطلب میکسیمم ٹائم مطلب ما وتی لائبریری ءَ گوازینتا، مطلب اے 5 سال کہ میں ایم بی بی ایس ءِ گپا بکناں۔ جی، اور اودا مطلب میں زیادہ تر ٹائم لائبریری ءَ بوتا اور آئی ءَ پیسر ہم مطلب ایف ایس سی بہ بی یا میٹرک بہ بی، گڑا منی ہمے گوارے روٹین بوتا، میں ہم کہ مطلب صبح ما پاک ترک ءَ ونتا۔ اور سیکنڈ ٹائم ہمے حساب ءَ ما بیگاہ گڑا اکیڈمی وغیرہ ونتا، مطلب میکسیمم ٹائم وتی ما ہمے وڑ گوازینتا۔ جی، باز۔ منیر صاحب، مئے کرا کیریئر کونسلنگ ایک اہم سبجیکٹ ہے و اہم موضوع ہے و اہم مسئلہ ہم ہستیں گو۔ ای بنیاد کہ مات پت ناوانندہ، درو وانندہ نہ، انو تو وانندہ بوتے، بلے باز انچیں مات پتاں کہ وانندہ نہ۔ تو وتی چک ماشاءاللہ تی سے چک، دو چک ڈاکٹری وانگا ہیں، ایم بی بی ایس کنگا ہیں، کتگی، یکی بس ما ہم خواہش داریں کہ میڈیکل بواں۔ و آدگہ زہگانی تی مزاج چون ہے، ای وتی کیریئر کونسلنگ چون کنگا، تو آئی سپرویژن کنگا یا وت فیصلہ کنگا، تو ای بابت میں شرف دارا سرپد دیں۔ یس، بسما یک جاڑوکی بھی است۔ جاڑ نہ، مطلب آ مستر ہیں، بلے آ نو فرسٹ ایئر وانگا ہیں گو، دوئیں کلاس فیلو، اسما نام ہے، اسما منیر۔ چونہا منا معلوم ہے کہ ادا سے کرسی ءَ چہ گیشتر بوت نہ کن، من دگہ آئی ءَ را بھی ہم آورتگ گوں۔ آ ہم یک بریلینٹیں اسٹوڈنٹ ہے اور آئی ءَ ہم ماشاءاللہ ایف ایس سی، میٹرک ءَ شریں نمبر گپتا۔ اور آ ہم وانوک بالکل بسمہ وڑا آئی ءَ ہم جستیں ڈیڈیکیشن است۔ باقی دگہ منی یک استریں جنکو کہ آ دو آ وانگ ءَ، منیسا منیر نام انت۔ اور خوش قسمتی ءَ مرچی آہانی ہما ٹیسٹ ءِ رزلٹ اتکا و پیرنٹ ٹیچر میٹنگ بوتگ ءَ، من ایشاں کال کتگ ءَ۔ اور منیسا ہم وتی کلاس ءِ توکا ٹاپ کتگ ءَ، اچھا، ماشاءاللہ۔ منی گونڈو ءَ۔ اور ایشی ءَ چہ پد منی کستر کستریں گونڈو استیں، شاہ زیب منیر ایں۔ شاہ زیب منیر ہمیشہ نوکی پری نرسری ءَ وانگ ءَ۔ آئی کلاس ہم اشتو، آ ہم ٹاپر ایں وتی۔ ماشاءاللہ۔ ایشی مطلب ایش کہ it is not because of my efforts. It is all because of the efforts of my kids. اور دومی ای سجہ ڈاکٹر زانے چیا بنگ لوٹاں۔ اے بلوچ ءِ ہما خون ءِ توکا مانے رندگیری۔ بلے نو بدلی بہ باں۔ بدلی۔ نو الطاف کہ میڈیکل سیٹ گپتا، الطاف ءِ نام ءِ دیما استیں ڈاکٹر الطاف منیر۔ نو صدف گوشی منی نام ءِ ہم دیما ڈاکٹر بہ بی، من بیا ما یہ گوہارم۔ آئی ءَ ایفرٹس کتا، آ ڈاکٹر۔ نو ڈاکٹر صدف، ڈاکٹر الطاف، ای نو گونڈو ہم چماہاں چہ انسپائر آں، ای گوشاں کہ منا چہ انسپائر آں۔ کہ فرسٹ ایئر تو کلاس فیلو ہیں۔ ہاں۔ آ چی گوشی؟ آ ہم گوشی من ڈاکٹر۔ اچھا۔ ما آخری ہمیں گوشتا کہ شما دروگ کے ڈاکٹر بے، ما وتی لوگا کنے ہاسپٹل ہے۔ اور مریضاں یک کے جو استے مختلفیں ہما اسپیشلسٹ جوڑ بہ بے، یک کے جو سرجری ءَ برو، یک کے میڈیسن ءَ برو، یک کے گائنی ءَ برو۔ اور ہمیں دا جو استے شیئر شما اچو ڈاکٹر یک کے لوگ توکا کہ بی۔ بسمہ را، I was just telling her کہ بھئی شما مطلب درست ڈاکٹر مبے۔ شما کوشش بکنے، یک دگہ فیلڈ یا برو، انجینئرنگ فیلڈ برو یا سی ایس ایس، پی سی ایس یا دگہ فیلڈ یا، بلے پدا بھی ما ہمیں گپا گوشیں کہ اگر ہر وقت پیرنٹس وتی چکانا فورس کنگ شروع بکنن نا، انو فرض کنیں گونڈو شما ڈاکٹر بو۔ ما ایشی ءَ روشن نہ تو ڈاکٹر مبو، انجینئر بو، یا تو سی ایس ایس بکن، یا تو پی سی ایس بکن، یا تو دگہ فیلڈ یا برو۔ اے گونڈو ءِ کہ وتی خواہش ایں، تو آئی دیما مطلب رکاوٹ بہ۔ نو ما وتی گونڈوانی دیما رکاوٹ نہ با۔ ما ایشانا گوشتا، now you are mature۔ شما وتی درست شریاں زانے، شما وتی جستیں اسٹرینتھاں زانے، شما وتی ویکنساں زانے۔ منی کار شمارا پش کنگے، منی کار شمارا سپورٹ کنگے، منی کار شمارا گائیڈ لائن دیگے۔ باقی شما وتی فیلڈانا وت چوز بکنے، شما کجا روے، شما وتی اپ کمنگ ڈیزاں چون گوازینے، شما وتی فیوچر ءَ چے کنگ لوٹے، شما چون وتی علاقہ ءَ، مطلب، مئے علاقہ انچیں بیکورڈیں ایریا ہے کہ آود جستیں اسکول ءَ نہ ٹاٹ بوتا، آ ٹائم ما وانگ ءَ بوتگ، نہ کہ دگہ آسراتی۔ شما وتی ایریا ءَ زانے، شما را ما گوشتا شما وتی واسطہ صرف موانے۔ شما ہمیچو بوانے کہ شما وتی علاقہ ءَ اول وتی، چیریٹی بگنز ایٹ ہوم، وتی جندے لوگ، وتی فیملی، وتی گاؤں ءِ مردم، وتی ڈسٹرکٹ ءِ مردم، وتی صوبہ، وتی ملک، وتی وطن، شمارا درستانی خدمت کنگی۔ نو ای چکانی وتی سرا، مطلب، ما اشانا یل داتا کہ شما ڈاکٹر بنے، انجینئر بنے، سی ایس ایس کنے، پی سی ایس کنے، منی طرف فورس ہچ نے۔ نو ای وتی برات و گوہاراں چہ انسپائر۔ باز جوان، ما ساری ءَ گپ چہ مذاق گوشت، بلے من گپے اپیل کنگا، شما وتی مات ءِ حوالہ، انچو کہ منیر صاحب ءَ شما مات ءِ باز تعریف کو کہ آئی بلاہیں رولے ہستیں گوں۔ ضرور نہیں کہ مات وانندہ بی، مات تعلیم ءِ فکری ہست، شمارا ملا پاد کن، شما کاراں کن، شما ذمہ واری پورا کن، اسکول ءَ دیم the, آئی رولے ہستیں گوں۔ تو آئی بابت شما ہچ گوشگا نہیں، پرچا؟ پتہ لوگا روگی نہیں شمارا؟ نہ، ہاں، گپ بالکل، بجن۔ مات ءِ بھی بلاہیں رولے تو آئی ہستیں۔ گپ بجن، آئی کردار چی بوتا؟ برے۔ جی سر، ضروری نہیں کہ مات ایجوکیٹڈ بی بی یا مہ بی، بلے پھر بھی مات ایک بلاہیں رولے پلے کن وتی چکے جو ہستی کہ نا، مطلب ڈیولپ۔ شما وتی مات ءِ حوالہ گپ بجنے کہ آئی چی رول بوتا؟ سر، چونکہ پت آلریڈی چیز ڈسکس کو کہ پت وہ صبح سرا وت روتی آفس ءَ۔ آئی بعد وہ مات ءَ رہی وتی چکے خیال دارگی۔ گڑا صبح سرا پاد آگ، ترا تیار کنگ، جب ما کسان باں، مارا تیار کنگ اسکول ءِ واسطہ، مارا لنچ باکس دیگ، اے وہ مات ءِ ذمہ داری ہے نا۔ مات ءِ ذمہ داری ایں، چکا را تیار کنگ، اسکول ءَ را دیگ، جب اسکول ءَ چہ واپس کیت ایں، آئی ءَ را مطلب، چونکہ آ وت ایجوکیٹڈ نہیں، ترا بلے اے مطلب ذمہ واری ہے نا، باز مات کنکاں، چکاں اوڑا دوستی واسطے، بلے آ چکے بابت، چکے اسکول نہ روت ایں، کشی بھی نہ روے، مرو واپس۔ مطلب بازیں چہ مات ہستاں، وانندہ ہوں مات ہستاں، مطلب اے شمارا کہ دیم دنت تو صحیح رولے ہستیں گوں۔ جی ہاں۔ جی شرپ دارا بحث و تران بوگا ایں، زہگ و پت و ماتانی کردارے تو لازم اے دراہیں چیز دیما رواں۔ بایدیں اول انسان چہ وتا بندات بکن یا وتی لوگا چہ بکن۔ و منیر صاحب ءَ مثال پیش کتگ کہ وتی چک وانینتگاں و درو مستر اسکالرشپ بوتگاں۔ اے قدرت ہم آئی نعمت رستگ کہ آئی زہگ قدرتی جینیس ہستاں یا مطلب شن کہ فکرمندوں مرد، زہگاں کہ وتی وانگ، وتی چیزے بارہ کمٹمنٹ و جذبہ ہستیں۔ اے قدرت نیمگا بلیسنگ وتی جاگہ ہستیں گو، بلے ایشی ہمراہی بھی منیر صاحب ادے ادارہ توکا ایڈمیشن دیگ، افورڈ کنگ، زر خرچ کنگ، من زاناں پاک ترک یا ایدگہ اسکولانی فیس ہم باز ایں۔ تو بازیں آئی ہمے جذبہ بوتا و پدا ہمے چکا ہم مدد کتا کہ آہاں اسکالرشپ گتا و آئی ہرچ و درچ کم کنائینتا۔ تو اے معاملات الم آ چارگ کپاں و زور و جذبہ پیدا کنگ بی، بل لہتیں چیز پیدا کنگ بی انسان ذمہ واری بی، آ ماحول ایں، ہما حالات ایں، اے چیز انسان دستا بوت کن، پرچہ قسمت یا بہت حوالہ گوشے، بہت بازیں قدرتا اختیاری انسان جندا داتا۔ تو بعد وتی بخت ءَ جوان حوالہ فیصلہ بکن تو اے بابت ءَ الما چارگ کپی۔ ڈاکٹر الطاف، انچو کہ بہت ءِ ہم بلائیں رول ہے کہ شما ہم وترا ہم خوش قسمت کو کہ منیر صاحب شما والد صاحب ہیں، تو اے وتی جاگہ معاملات ہستاں۔ تو چے سرپد بے کہ دیمترا تو میڈیکل نیمگا کجام شعبہ روگ لوٹے، تو اسپیشلائز نیمگ تو فیصلہ کتا نہ کتا، اے بابت ہمیں شرف داراں سرپد دے۔ جی ڈاکٹر صاحب، میں، منی و خیر فی الحال ہاؤس جاب چلگ ءَ، اور ہاؤس جاب میں یک سال یہ مطلب میں پریکٹس ٹریننگ ہے اودا۔ اور ایشی مقصد ہمیشی کہ مطلب تئی ایکسپوژر بھی بی فیلڈ توکا اور تو ڈیسائیڈ بکنے کہ دیما چی دنگا تو فیصلہ برو۔ کتا تو۔ جی ہو۔ گڑا منی فی الحال جو مطلب روٹیشن چلگ ءَ، فی الحال سرجری توکا چلگ ءَ، جنرل سرجری ہے۔ مطلب منی میڈیسن اور آئی جو الائیڈ استاں بچتگ۔ جی۔ بلے فی الحال من مطلب وت فیل کتا کہ مطلب منا میڈیسن توکا روگی۔ جی۔ پرچہ کہ میڈیسن ءِ مطلب مئے کرا اے کامن کیس وغیرہ باز زیادہ آں، مئے کرا ڈاکٹر باز کمی میڈیسن اسپیشلسٹ ءِ۔ ہاں۔ گڑا من فی الحال تو ہمے سمجھا کہ مطلب وتی مائنڈ ءَ ہمے گپ ما ایر کتا کہ مطلب دیما میڈیسن تئی کجام اسکالرشپ بوتا اودا کہ ونتا تو؟ منی ایچ ای سی طرفا بوتا، ہائر ایجوکیشن کمیشن طرفا چے۔ ہاں۔ 5 سال ایم بی بی ایس پروگرام ہے۔ ہاں۔ اور فی الحال مطلب منی ہاؤس جاب ایں، جی ہو۔ اور اس میں ہرچ و درچ درست دات کنتی؟ جی ہو، درست۔ اور دومی تئی ہما گپ کہ تو اشاں جست کتگا ماتے بالا، ہاں۔ بالکل ماتے بارا تئی سوال شر رہا، اور میں جو استے ماتے ماشاءاللہ بلکہ مارا چارگا ہیں۔ آئی مطلب باز اے معاملہ قربانی ہم ہستا، آئی کردار بھی وتی باز شری سرا پلے کتا۔ مطلب من و خیر میل یا مطلب من ڈاکٹر بنت ٹھیک ہیں، بلے منی گواران جو مطلب یہ موٹیویشن ہستے کہ من ڈاکٹر بہ بنا۔ آئی پشتا ماتے بلائیں رول ہستیں، چونی ہستیں، پرچہ کہ مئے علاقہ تو بلکہ بہتر زانے کہ مطلب زالبولانی ڈاکٹر باز کم ہیں، نہ ہونے کے برابر ہیں۔ گڑا اودا مطلب یہ کیسز باز کم، مطلب لیبر وغیرہ گائنی چہ ریلیٹڈ۔ گڑا آئی واسطہ مارا ہم لوٹی کہ مارا مطلب فیمیل ڈاکٹر زیادہ اودا ضرورت ہستیں۔ اور چاروکاں ہم ہمے گوشاں کہ مطلب شمارا اگاں زالبول چکے ہستیں، گڑا شما بھی آئرا موٹیویٹ بکنے۔ اگاں آئی شوق ہستیں کہ ما میڈیکل ءَ رواں، ضرور آئی موٹیویٹ بکنے، آئی مطلب دیما مطلب یک بوسٹ بدیے کہ آ ہم بے وتی دیما قوم خدمت بکن، پرچہ کہ باز ضرورت ہے مارا اے فیلڈ توکا۔ باز جوان۔ حاجی شرف دراں بے ستران بوگا ہیں۔ مات و پت و زہگ ءِ ذمہ واری، کوآرڈینیشن، نزیکی، ہواری تو لازم اے معاملات الما پت ءِ کردار واسطہ گوں ذمہ واری حوالہ۔ باز مردم، منیر صاحب، چکانی گوما کلوز نہ، بلے من ترا گندگ تو چکانی گوما کلوز اے واسطہ کہ تو آنی گپ ہم گوش دارے، آنی حوال حوال کنے۔ باز مات پت دوری ہستیں، ڈسٹینس ہستیں، مطلب دوستی وتی جاگہ ہستیں، بلے باز مردم اے بابت چیچو کلوز بوگ ءِ فائدہ ہستاں، اے بابت۔ جی ہو سر، یکے وش ہیں کہ پت و مات چکے گوما رشتہ یک انچیں نزیکی رشتہ ای۔ ما گوشیں دنیا ءِ قریب ترین و نزیک ترین رشتہ ہمیش ہیں، باقی رشتہ ہم ہستاں، بلے ای رشتہ ءَ چہ پاک ترین رشتہ نہیں۔ نو اگر پت وتی چکے گوما کلوز مبی یا چک وتی پت و ماتانی گوما نزیک مبی، تو نزانے انو ما ہمیچو وتی چکانی گوما کہ نزیکا رواں، ما زاناں بسمہ ءِ توکا چے ٹیلنٹ ہستاں۔ الطاف ءِ توکا چے ٹیلنٹ ہستیں، اسماء ءِ توکا چے ٹیلنٹ ہستیں، یا شاہ زیب ءِ توکا چے ٹیلنٹ ہستیں، تو وتی چکانی ٹیلنٹ آناں کہ اسس کنے، تو آہانی ویکنسز ہم گندے۔ آہانی مطلب چکانا کہ تو ہمیچو نزیک کنے، آہانی اسٹرینتھ ہم تو معلوم بے، آہانی ویکنسز ہم تو معلوم بے۔ تو اسٹرینتھ آنا مزید بوسٹ اپ کنے، مزید آہانا موٹیویٹ کنے، آہانی کہ ہما کہ ویکنسز ہستاں، تو کوشش کنے کہ آہانا نزیک کنے، سمجھائنے، کوشش کنے کہ ہما ویکنسز۔ ڈاکٹر الطاف ءَ من ٹی وی ءَ اے گپ ءَ بایدیں مجناں۔ Doctor Altaf is just like a friend. لیکن ڈاکٹر الطاف اے دوران ءَ کہ فرسٹ ایئر، سیکنڈ ایئر ءَ وانگ ءَ، ایشی ءَ را یک کریز استا کرکٹ، فٹ بال، شریں کرکٹر ہے۔ وتی بلکہ اسکول ءِ توکا بیسٹ، انو کالج ءَ بھی او the best وتی ٹیم ءِ کرکٹر ہے۔ اور شریں فٹ بالر ہے۔ من گڑا محسوس کو کہ الطاف صاحب جو استیں وتی وانگ ءَ را کم ٹائم دیگ ءَ ایں، اسپورٹس ءَ وتی زیادہ ٹائم دیگ ءَ ایں۔ اور منا اے چیز ءِ احساس ہستا کہ کروشل ٹائم ایف ایس سی ءَ چہ پد پری انٹری ٹیسٹ بھی، تی ایف ایس سی نمبرانی بنیاد ءَ تی سیٹ بھی۔ تو ما الطاف صاحب ءَ را نزیک ءَ وتی آؤ کہ بابا کرکٹ بکن، فٹ بال بکن، بلے اے سجہاں چہ وتی ایف ایس سی ءِ ایگزام ءَ چہ پد، وتی پری انٹری ٹیسٹ ءَ چہ پد، فٹ بال و کرکٹ تی پوریں لائف ءَ تو آہاں کت کنے۔ بلے اگر تو ایف ایس سی ایگزام ءَ شر اسکور کت نہ کو یا پری انٹری ٹیسٹ ءَ شر اسکور کت نہ کن، ای صرف یک رندے ترا ایشی چانس رسی۔ تو مطلب تو چکار کہ نزیک کنے، چکے تو ہما ٹرینڈز آں بھی گندے کہ کجا نیمگا روگ لوٹی، ایشی ہابیز چی ہیں، ایشی شوق چی ہیں۔ نو الطاف صاحب باز منت وار ہم کہ الطاف صاحب فوراً ہمے گپ کلک کو کہ یار منی پت منا ادا گوشگا، ضرور منی پت صحیح گوشگا۔ آئی وتی اسپورٹس ایکٹیویٹیز آناں کم کو، پدا وتی اسٹڈیز نیمگا ہات اور ماشاءاللہ پدا ایف ایس سی ہم شریں مارکس گپتی اور پری انٹری ٹیسٹ ہم شریں مارکس گپتی، مرچی جستیں۔ آ مئے دیما۔ باز جوان۔ نو مئے وہد ہم کم ایں، ما بسما تو مئے مراگش ءَ مات پت یا ما زہگ چارگاں تو آہاں چی دزبندی کنے یا گپے آخری گوشے گڈسرا کہ شما ہم مثال بوتے، شما وتی آخری آخری گپ ءَ تو بجن، پدا منظور صاحب گوشن۔ جی۔ جی بالکل، مئے انو پاکستان ءِ توکا ما زاناں کہ جنکانی سکیں بلائیں پرسنٹیج ہستیں، بلکہ اپروکسیمیٹلی 50% فیمیل آں۔ گڑا ما اگر اے 50% فیمیل ءَ اگنور کناں، گڑا ظاہر سی بات ہے مئے قوم ڈیولپ کت نہ کن۔ گڑا جو ہستے کہ مئے قوم ءِ تہا جو اے ڈسکریمنیشن ہستیں میل اور فیمیل ءِ، ایشی ءَ بایدیں ما مکناں۔ ما پیرنٹس ءَ اے ریکویسٹ کنگ لوٹیں کہ جو مئے لوگ ءِ توکا مئے جنکو استاں، جنین چک استاں، ایشانا بھی ہما ایشانی حق ءَ بھی دیے اور ایشانا اچھے ادارہ مطلب اسکول ہم بوانینے، تاکہ آ بھی جو ہستے کہ آ مئے فیوچر آں۔ باز جوان۔ الطاف تو چی گوشے ڈاکٹر؟ جی او منی بھی ہمیں دوئیں سئیں گپ آں۔ اولی ہمیشی کہ مطلب گونڈوانی واسطہ کہ شما گندگا شما پیرنٹس مطلب چکا وتی رول ادا کنگا، شما واسطہ محنت کنگا، وتی لاپا سنگے بندگا، شمارا وانینگا، شمئے کاریں کہ شما بھی وتی رول ءَ ہمے وڑ ادا بکنے۔ و مطلب آیاں مایوس مکنے، یک مقامے وتارا سر بکنے۔ دومی گپ ہمے کہ منی گوارا کو بالکل مطلب اے مات و پتانی سرا اے آنی واسطہ گپ ایں کہ مطلب بچک و جنکے توکا بالکل ڈسکریمنیشن مبی اور مطلب ایکولی مطلب اشانی برین اللہ ہما حسابا جوڑ کتگاں اور اشان مطلب یک حسابا ٹریٹ بکنے، اشان ہم بوانینے، خاص کر مئے بلوچ راج واسطہ، پرچہ کہ مئے کرا سک باز کمی مطلب ایجوکیٹڈ جنکانی۔ انو خیر ایمرجنگ ہما، بلے مارا مطلب دیما بھی اے چیز سرا غور کنگی ہے اور زیادہ مارا مطلب حوصلہ افزائی کنگی جنکانی کہ اے بھی دیما بیاں۔ مختصر، جی۔ منواری سر، ما سجیں مات پتانا صرف ہمے گپاں گوشیں کہ شما وت اگر دیمروی لوٹے، شمے چک دیمروی لوٹاں، اگر شما وتی قوما دیما برگ لوٹے، وانگ و زانگ پڑا جستیں وتی چکانا راہ بدیے اور ڈسکریمنیشن، فار گاڈ سیک، جنک و بچکیں چک یکاں، دوئیں اللہ نعمتاں، اشانا یکیں چما بچارے و یکیں وڑا اشانا تعلیم بدیے۔ باز جوان۔